جمعیت علماء اسلام خضدار اور پاکستان پیپلز پارٹی خضدار کے درمیان مختلف وارڈز پہ سیٹ ٹو سیٹ ایڈجسٹمنٹ۔ ہماری مزید اپڈیٹس حاصل کرنے کے لیے سبسکرائب کریں تشریح ٹی وی کا یوٹیوب چینل اور لائک شیئر کرنا بھی نہ بھولیے، اور فیس بک، ٹویٹر اور انسٹاگرام پر بھی ہمیں فالو کر کے لائک، کمنٹ۔ على عباده الذين اصطفى، اما بعد۔ جمعیت علماء اسلام پاکستان پیپلز پارٹی نا ضلع خضدار نا قیادت نا درمیان کارپوریشن نا وارڈ نمبر 17 فیض آباد اور ہندا طریقہ it ward number 18 اسد آباد نا حوالہ it the منہ دے آن گفت شنید چلینگ ٹی ئس۔ اینو الحمدللہ the final مسک۔ تو دا وخت آ جمعیت علماء اسلام ضلع خضدار نا انتخابی کمیٹی نا ممبر آک بھی موجود ءُ اور ہندا طریقہ اٹ پاکستان پیپلز پارٹی نا بھی ہرا کمیٹی، انتخابی کمیٹی ارے، اونا بھی ممبر آک کہ ارے موجود ءُ۔ دا کل ئنا موجودگی ٹی نن اینو دا اعلان ءِ کننگ خواہنہ کہ تومکا جماعت آتا نیام ٹی دا توما سیٹ آتا زیہا ایڈجسٹمنٹ مکمل مسنے۔ تو جمعیت علماء اسلام نا حافظ عبدالرشید صاحب وارڈ نمبر 17 فیض آباد آن پیپلز پارٹی نا عبداللطیف، ملک عبداللطیف صاحب نا حق ٹی دستبردار مرو اور داکا دہنی جمعیت علماء اسلام نا اخدر ووٹر آکو او تمام تینا کہ ارے ووٹ آتے فیض آباد ٹی اوڑے انتخابی نشان تیر ئنا زیہا تینا ووٹ آتے کہ ارے خلور۔ اور ہندا طریقہ اٹ پاکستان پیپلز پارٹی نا امیدوار راجہ ضیاء صاحب او کہ ارے جمعیت علماء اسلام نا امیدوار یاسر رمضان صاحب نا حق ٹی دستبردار مرو اور اوڑے پیپلز پارٹی نا اخدر کہ ووٹر آک اریر، او کل جمعیت علماء اسلام نا انتخابی نشان کتاب نا زیہا تینا کہ ارے 29 تاریخ آ تینا مہر ءِ کہ ارے خلور۔ اور ننے امید ءِ انشاءاللہ دا اتحاد کامیاب مرو اور دا توما سیٹ آک جمعیت علماء اسلام اور پاکستان پیپلز پارٹی نا حق ٹی دا توما تا کہ ارے حلقہ آتان کہ ارے فیصلہ مرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینو نن داڑے جمعیت علماء اسلام نا دفتر ٹی موجود ان۔ ننا دا خواہش ءِ کہ نن پیپلز پارٹی اور جمعیت علماء اسلام خضدار نا حوالہ اٹ نن اسہ جوانو، منظمو، ایماندار ئنا اسہ اتحاد اس کین، تاکہ ننا ہرا امیدوار آک کامیاب مریر، خضدار نا مخلوق کے اور تینا حلقہ کے مخلصانہ اور جوانو کاریم اس کیر۔ ہندا حوالہ اٹ ہندن کہ مولوی صاحب فرمائفے، ننا وارڈ نمبر 18 اور وارڈ نمبر 17 نا زیہا باقاعدہ اینو ننا کمیٹی ہم تولوک ءِ، جمعیت علماء اسلام نا ہم کمیٹی تولوک ءِ، اوفتا ننا موجودگی ٹی دا فیصلہ مس کہ ننا کینڈیڈیٹ وارڈ نمبر 18 اوفتا کینڈیڈیٹ نا حق ٹی تولو اور اوفتا candidate ward number 17 Peoples party نا کینڈیڈیٹ نا حق ٹی توس۔ انشاءاللہ تعالی مخلصی اٹ جدوجہد اسٹ ایلوڑ کہ کرور اور ہندا سمجھور ننا ورکر پیپلز پارٹی نا ورکر مرے، او دا سمجھو کہ کنا کینڈیڈیٹ سلوک ءِ اور جمعیت علماء اسلام نا ہم ورکر ووٹر دا سمجھو کہ کنا کینڈیڈیٹ سلوک ءِ۔ ہڑتومکاک اسٹ ایلو ءِ مخلصی it vote کرور۔ دا ننا اسہ اولیکو قدم ءِ، اولیکو سیڑھی آ تینا نت ءِ تخانن۔ انشاءاللہ تعالی ننے یقین ءِ کہ داکا پد ہم بھاز سیٹ آتیا ننا و جمعیت علماء اسلام نا اور پیپلز پارٹی نا اسٹ ایلوڑ تو ایڈجسٹمنٹ مرو اور نن انشاءاللہ خضدار نا تہٹی کارپوریشن نا زیہا جوانو نتیجہ اس ہترون۔ شکریہ۔ کیمرہ مین عامر مردوئی، یحییٰ مردوئی کے ساتھ عبدالواحد راشد، تشرین نیوز، خضدار۔